مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑادار چاروک، شما ہر جاگہ و ہر کجا شمئے زندمان وش با۔ ہر وہداں ملکانی تہا، ریاستانی تہا من دیستگ کہ وہدے کہ ووٹ و الیکشن بوتگاں، گڑا ووٹ و الیکشنانی وہداں آ مردماناں وتی، گڑا آیانا نزیک کنگ ءِ خاطرا کہ ہما ووٹر کہ آئی نہ بوتگاں، گڑا آیانا وتی کنگ ءِ خاطرا مراعات دئیگ بوتا، لالچ دئیگ بوتا، یا کہ آیانا نزیکی کنگ بوتا۔ گڑا بلوچستان ءِ تہا نوں پاکستان ءَ وتی الیکشنانی جار جتا، بلے بلوچستان ءِ ہما قوم پرست پارٹی یا کہ بلوچستان ءِ پارلیمانی پارٹی آ درا ووٹ و الیکشنانی چن و لانچ ءَ گوں دزگٹاں اور دومی نیمگا ہر گسے ءِ سرا دومی روچ ءِ سرا پنچ پنچ لاش دور دئیگ بیتیں۔ اے دگہ جاگہاں الیکشنانی دوران ءَ زر و سہر یا کہ اے دگہ مراعات اور پیکج دئیگ باں، بلے بلوچستان ءِ تہا الیکشنانی دوران ءَ ہوں ہر گسے ءِ تہا پنچ پنچ لاش ءِ سوگات دئیگ بی۔ بلے انی اے لاش چوشیں چیریں لاش نیاں۔ بلوچستان ءِ تہا ہما کہ گار و بیگواہیں مردم یا کہ نامعلوم مردم یا کہ ڈیتھ اسکواڈ ءِ سرا اے وڑیں ہر روچ کشت و خون سک دیریں بوگ ءَ ایں، بلے اے ہما لاشاں کہ سرکار ءِ جند ءِ ریاست ءِ کرا بوتگاں، اے ہما مردماں کہ سرکار ءَ وت برتگاں، عدالت ءِ تہا آئی پیشی بوتا اور سی ٹی ڈی ءَ را لازم ات کہ آ دومی برا ایشرا عدالت ءَ پیش بکا پہ دومی ریمانڈ ءِ گرگ ءِ ہاترا، بلے ہمے درمیان ءَ آ انکاؤنٹر کنگ بو۔ اے سی ٹی ڈی ءِ اولی کیس نہ ایں، بلکہ بلوچستان ءِ تہا ہر علاقہ کہ انکاؤنٹر بوتگاں، آ درست سی ٹی ڈی ءَ ہمے مردمانی نام ءِ سرا یا کہ دہشت گردی ءِ نام ءِ سرا یا کہ ہمے وڑیں دروگیں قصہ جوڑ کرتا اور دیما آرتا۔ ہنو پدا بالاچ کہ ہنو شہید کنگ بوتگ ءَ تربت ءَ، گڑا آ ہوں سی ٹی ڈی فورس ءِ دستا چہ چست کنگ بوتگ ءَ، آئی لوگ ءِ تہا برگ بوتگ ءَ۔ پدا ایشی ءَ چہ پد عدالت ءَ ہوں پیش بوتگ ءَ، آئی لوگ ءِ مردم ہوں ملاقات بوتگ اتاں۔ پدا عدالت ءَ آئی ءَ را نیکسٹ پیشی دئیگ ءِ واستہ ریمانڈ دئیگ ءَ داتگ ءَ، تاکہ دومی براں آ پدا عدالت ءَ پیش کنگ بی۔ بلے ہمے درمیان ءَ اے جنگ بو اور ایشی سر دگہ قصہ ئے جوڑ بو۔ گڑا ہمیشاں آئی فیملی ءِ مردماں ہمے عدالت ءِ کرا، سرکار ءِ کرا وتی فریاد ءَ را زرتا اور روگا آں اور تک کجا برنت ئے۔ تو ہمے قصہ ءِ سر مرچی ما گپ کناں۔ مرچی کہ مہمان ءِ واجہ صبغت اللہ بلوچ۔ صبغت اللہ بلوچ وت یک سوشل ایکٹیوسٹے اور پولیٹیکل ایکٹیوسٹے اور واجہ مولانا عبدالحق صاحب ءِ زہگ ایں اور شہید بالاچ ءِ ہمے پروٹسٹ ءِ نمائندگی ءَ ہوں کنگا ایں گوں۔ گڑا بیا گوں واجہ ءِ گپاں دیوان ءَ دیما بریں۔ جی، السلام علیکم واجہ صبغت اللہ صاحب، شما وش جوڑ ئے، شما منتوار کہ شما آہتے مئے گدانا مرچی مارا شرف دا۔ وعلیکم السلام ورحمۃ اللہ، شمئے منوار واجہ۔ اللہ شما سلامت بکن۔ سلامتی۔ چونا مرچی کہ مئے موضوع گیشتر کہ بالاچی شہید کنگے اور ہمیں فورس ءِ بدمعاشی یعنی کہ مخلوقاتانا انکاؤنٹر کنگے، ایشی سر ما گپ کناں کہ چنچو مکران تھا مردم شہید کنگ بوتا چمی فورس ءِ دستا اور چنچو عدالت ءَ برتا اور انیگیں حالات چون۔ پہ دومی نیمگ ءَ ما چاراں کہ انی پاکستان ءِ تہا پاکستان اسمبلی نی الیکشن ہم بوگا ایں اور انو درہائیں پارٹی کہ استاں او سرگرم ایں گیشتر پہ اسمبلی ءِ ووٹانی چن و لانچ ءَ۔ بلے اے دوریں حالتانی تہا انگتاں مطلب لاش کپگا ایں۔ چوناہا اسمبلی نی الیکشن ءِ دوران ہر وھد ءَ مراعات داتگ انتش، ہر وھد ءَ لالچ داتگ انت۔ بلے اسمبلی نی الیکشن ہم بئیگا ایں، اے وڑیں سینسیٹیو حالتانی تہا انگتاں بلوچ ءِ گسا لاش رئیگا ایں اور آ ہم براہ راست چیرینے نہ کہ تو چیر دات، تفتک کوہ دور دات، کس نزان۔ ہما کہ قانونانی حوالے ءَ تئی کرا موجود ایں، اے وڑیں جنگا ایں۔ نوں منی بالاچی سر من تو رندا گپ کناں، بلے پیسر انیگیں پہ بلوچ ءِ حالات چون ایں؟ حالات ءَ تو چون بیان کنے؟ واجہ انو حالاتانی حرابی ءِ اگاں تذکرہ بہ بی، و قصہ سک دور شتا، انچو کہ تو گوشے کہ الیکشن ءِ وہد ہم پیداک ایں و لاشانی دور دیگ ایں۔ اے عموماً پالیسی الیکشن ءِ وہدا اشانی کہ بی، کوشش کناں کہ مئے خاص کر بلوچستان ءَ و اشان و تجربہ گاہے کتا، ادا الیکشن ءَ و آ وڑیں قصہ نے کہ تو گوشے آدگہ علاقہاں بی۔ بلوچستان ءَ الیکشن و چونا یک ڈونگ مذاق تو آئی ءَ گوشت کنے کہ شپا شپ پارٹی بنی، تو ایدگہ روچا تو چارے پارٹی ءِ وزیر اعلیٰ، وزیر و گزیر و درہا کایاں۔ اے دوران ءَ لاشانی کہ دور دیگ ءِ قصہ ایں، خاص کر الیکشن ءِ وہدا، اے عموماً ذہن ساریا چہ مہلوک ءِ ذہن ءَ ہمے وڑا جوڑ کناں کہ حالات خراباں، نزدیکا روگی نہ ایں، پولنگ اسٹیشنانی نوں خاص کر مخصوصیں علاقیاں کہ مردم آرگی آں، نوں اشانا ہما ٹپا ماری ءِ پدا موقع رسی۔ ٹپا ماری ءِ اشاں موقع رسی، اوڑیں علاقیاں توکا کہ مردم نزدیکا کہ نہ رواں، ظاہریں کسا معلوماتی چیزے نہ بی۔ او بعض جاگہاں اے قصہ ای وڑ ہم بنت کہ سیاسی کہ مئے لیڈران ہستاں، آہانا ہم ای وڑیں جاگہاں انوالو کنن گو۔ یک علاقہ ای توکا چو بلاہیں پیمانہ یا کہ لاش زیادہ کپگا ایں، آ واجہ لیڈر صاحب جندے خواہش ہم ہمشی کہ ہمینچو گیشاں چہ گیش کپی، ڈسٹربنس گیشاں چہ گیش بی، حالات ہمیں وڑ کہ بن بہانہ ای رسی کہ واجہ بس فوج موجود بی، درہیں کار فوج موجودگی آ بباں، آ کہ موجود بی ظاہر ایشان ٹپہ ماری ء گچے موقع ہم رسی۔ ہنچو کہ گوستگیں رندا دو سے تجربہ میں دیما بوتگا، و آخری رزلٹ اتکاں پہ 500 ووٹا مرد اسمبلی آ رو ایم پی اے بی۔ و ایشانی یک پالیسی ہے۔ اچھا، اے نقص و فائدہ پرشان دوئیں ہستیں۔ جاگے ایشان بلوچستان توکا ہنچی وقتی آ کہ چین نیمگا اگر بائیکاٹ سلسلہ ہی بچلی، اے وڑیں ٹیم با ایشان چو بی کہ چار پولنگ بوتانی سرا چار مردم لازم بی، چار پوٹو بی، تاکہ ما بگشیں واجکاراں کہ جی بلوچستان آ الیکشن بوگا ایں۔ جبکہ اصل ایک تو لہتیں علاقہ نوں پدا جان بوت کہ لاش دور دیوکا بی کہ پولنگ بوتاں نزدیکا، پرچہ کہ ایشان نوں آ پولنگ بوت کہ پیش دارگی اودا نوں 50 مردم جمع کنن تو دریں ملک شنگ کنن کہ جی اودا اے وڑیں تماشا مہلوک لین ایں۔ او بازیں جاگہاں کہ ہچی نہیں اودا نوں ایشانی موقع ایں کہ جی مہلوکات اوشان نزدیکی و چونہ مکنے نزدیکا مرے۔ او اے وڑیں موقع ٹپہ ماری و پدا ہما وڑا ہر یکے 20,000 و 15,000 و ووٹ اگر 100 بریچی 15، 15,000 ووٹ ریچن تو کینڈیڈیٹ ء کاراں۔ ایشانی پلان ہے واجہ، ایشانی دور دیگ الیکشن نزدیکا۔ گڑا ہمے پلان ء تہ کہ تو کمو باز گیشتر تو گوشتہ، بلے دومی پدا ہما پارٹیاں، فرض کہ علاقہ نوں، انچوش کہ ما موضوع چہ کمو گیشتر اینو روگا ایں، بلے یک ہر علاقہ ء تہ نشتہ، فرض کہ من ترا مثال دیاں کہ ڈاکٹر عبدالمالک صاحب یا کہ چہ نشتہ، یا کہ علاقہ ء تہ ایندگہ نمائندیاں، یک مزن لیڈرانی من نام گرگاں، گڑا ہمے علاقہ ء گراؤنڈ ریئلٹیز ہوں بس ہست بنگو نا کہ انو فرض کن تئی کیچ ء تئی گہاراں، تئی ماساں، مخلوقاتاں درا روڈ ء سر نشتگاں، شپ تا روچ گریگ و زاری ہیں، بے گوشاناں، اور ما پدا قوم دوستی ء نام ء اے نیمگا روگ ء سیاست کنگا ہیں یا کہ ووٹ ء جد و جہد کنگا ہیں۔ گڑا اے پارٹیانی کنٹریبیوشن چی ہیں؟ ایشانی رول ہنو چی بہ بیت اے حالتانی تہ؟ اصل ء دا یک بدقسمتی ہمشیں کہ اے وڑیں حالتانی توکا ہم اے قسم ء سیاسی پارٹی کہ اکثر کایاں، آ کیش کنگ کوشش کناں کہ بس تا کوٹ سیشنی حدا ما کائیں، پرچا آہاں اے چیز و معلوم ہے کہ ادا لاش اے لوگا کپتا، اے علاقہ ء مہلوک یا اے لوگ ء مہلوک خاص کر کہ ادا کہ لاش کپتا، اے گوما پہ الیکشن ء حوالہ و نزدیکی نہ کاں۔ پرچا چہ ریاست ء کہ ذہنی طور ء دور بیا، چہ الیکشن ء ہم دور بی۔ بلے پدا دومی نیمگا ایشانی نوں موقع ہمشی کہ لاشے کپتا، بس بار بار بیائیں مردمانی نزدیکا کہ جی ما گوں شما گون ایں گوں، حالانکہ قصہ تا واقعہ ادا سریں کہ آ لاشے کپتا، بلے ادا ہم کائیں وتی چار فوٹو سیشن کناں کہ جی ما گوں شما گون ایں، یا کشا بنند و دو مردم گپ پرما فوٹو میڈیا یا جاری کاں کہ ما وتی علاقہ مہلوکاتا ہر وڑا گون ایں گوں۔ اے قسم چیزاں اے زیادہ سیاسی پارٹی کیش کنگ کوشش کناں کہ کجا نہ کجا مارا کسانیں فائدہ ای برسی۔ سی ٹی ڈی فورس انیش کہ چو بے لگام ایں۔ آئی، جی، ہرچی کہ آئی نشانگ و تہنا عام بلوچ نہ، آئی نشانگ تہنا بالاچ نہ، آئی نشانگ تہ فکس نہ کرتا کہ حیات نہ، آئی نشانگ و نیشنل پارٹی ہوں بوت کرت کا، آئی نشانگ بی این پی ہوں بوت کرت کا، آئی نشانگ ایدگہ مردم بوت کرت کنا۔ نوں اے ہنیگیں حالتانی تہا بالاچ کہ چست کنگ بوتا، اے و ثابتیں چیزے کہ کورٹا منی خیال ہستیں گو نہ، اشی عدالت تا بالاچی جند کہ جی، جی۔ بالاچی جند اغوا کرتا، چہ گسا برتے، جند بارے قصہ بکن۔ جی، جی، بالاچ اصل اشاں وجہ شپ 1 بجے ٹائم با چہ لوگا چست کتا ہمدا تربتا، 29 اکتوبر ء۔ پدا نومبر ء 20 تاریخ ء اشاں منظر عام ء آورت و 21 ء آتک و عدالت ء پیش کو کہ ما گوں مزنیں موادی ء یک جاگہ و سلاہ ء چیزے داتگ تے، تپنگانی و چیزے مواد، بارود وغیرہ چشی برآمد بوتگ۔ اے بہانہ کت و 21 ء عدالت ء پیش کو بالاچ ء را۔ 21 ء کہ پیش، پدا اشی کیس ء گڑا دوبارہ پیشی ہیئرنگ داتگا 29 تاریخ ء، 29 نومبر ء، 21 نومبر ء کہ پیش بو، دومی پیشی واسطہ جج ء کہ ٹائم داتگا 29 نومبر ء۔ بلے 21 ء چہ بعد 22 ء گوں 23 ء تقریباً درمیانی شپ ء ایشی جند لاش دور دیگ بی۔ بالاچی۔ بالاچ پدا، جی، پیش بوتا، عدالت ءَ پیش بوتا، گسا تب و چستی کرتا مردمانی دیما، درا مخلوقات چشم دید گواہ ہیں، درا فیملی دیما، پدا عدالت ءَ ہوں پیش بوتا گوں۔ جی، جی۔ جی، او واجہ مستریں اصلا پروف ادا ہمیش انت کہ عدالت ءَ سی ٹی ڈی ءَ آورتگا 21 تاریخ ءَ جج ءِ دیما پیش بوتا۔ او پدا 29 ءَ دوبارہ جج ءَ کہ پیشی داتگا، پرچا اشاں 10 روزا ریمانڈ ءَ پدا دوبارہ برتگا گوں۔ ہنو اشانی کرا کہ بوتا، 10 روزا فزیکل ریمانڈ ءَ اشانی کرا بوتا بالاچ ہنو۔ 21 تاریخ ءَ پدا برتے، یعنی 29 ءَ پدا دوبارہ آئی آرگی ہے۔ ایشاں پدا ادا انکاؤنٹر شو کو۔ ایشاں واجہ پدا انکاؤنٹر شو کو۔ 22 و 23 ءِ درمیانی شپا نومبر ءَ گا، گوں دگہ سے مردم ہمراہی ءَ اے چار نوجوان تاں۔ ایشاں جتاں۔ او اولی روچا و ایشاں گھبراہٹ ءِ عالما وڑ وڑیں بیان دات، نزان چون بکنے۔ دومی روچا یک بیانے کہ جاری کتگا، آ چو اے وڑا یک جی، پرچا کہ دنیا ءِ دیما ظاہر و بو، 21 تاریخ ءَ کہ آورتے درستاں دی فیملی مردماں ہم شتگ و ملاقات کتگ ات۔ او گد وغیرہ چیزے سر کنگ واسطہ، مطلب، دیت چہ عدالت تا بگر تا فیملی ءَ، درستاں دیت۔ منظر عام ءَ نوں اشانی کرا دگہ بہانہ پش نہ کپت۔ ایشاں ہمے بہانہ کو کہ بالاچ مارا جاگہے نشاندہی کتا کہ ادا چیزے مردم موجود۔ تو ما ہماہانی گرگ واسطہ بالاچ ءَ زورگ ہمودا روگا بوتگیں، ما کہ اودا سر بوتگیں، چا نیمگا فائرنگ بوتا، بالاچ چماہانی تیراں شہید بوتا۔ تاکہ وتی کوپگا چہ بارا بکشن دگہ یکے بلڈنے۔ بالاچ ہماہانی تیرا جنگ بوتگ و آ سئیں نوجوان ہمودا موجود بوتگاں۔ ہمے دورانا جنگ بوتا، بالاچ ہم جنگ بوتگ و آ سئیں نوجوان ہمدا جنگ بوتگاں۔ آ سئیں ہما انت کہ آ ہوں اگو مسنگ پرسن انت، یعنی ہمے برتگ انت۔ جی، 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 واجہ سئیں، آ سئیں ہم گار و بیگواہ بوتگ ساریا چے۔ یک دو نوجوان و میڈیا ہم اتکگ ساریا۔ اے ساریا چے اغوا بوتگاں۔ چاریں نوجوان ساریا چے لاپتہ بوتگاں۔ نوں اے وڑیں کاروائیاں، اے حالتانی تھا، گڑا اے فیملی انوں آتکگ ات، وتی وڑا نشتگاں کہ چا، مطلب، چے لوٹگا یاں، شمئے چے ڈیمانڈ چی آں شمئے؟ کیچا کہ واجہ اے روچا کہ لاش اتکاں اسپتالا، گڑا اسپتالا مئے سنگت ہم شتاں۔ تو حالت کہ دی اودا و خیر یک انچیں کیفیت، یک اے وڑیں ٹیمبا فیملی وغیرہ آ کہ ہستن دگہ سوچت نہ کناں کہ ما بکنیں چے۔ اچھا، پریشانی عالم فیصلہ کت نہ کناں کہ چے ڈیسیژنے بزوریں۔ گڑا اے دورانا مئے کہ سنگت موجود تاں، مئے حق دو تحریک سنگت و بلوچ یکجہتی کمیٹی چیز سنگت و اے ہمودا کہ موجود تاں، ایشاں گڑا ہمے چی کو کہ شما اگہ احتجاجے کنگ لوٹے، ما شمارا کمک کنیں گوں بحیثیت بلوچ برات چوک سرا نندنے احتجاج کننے، پرچا فیملی خواہش ہم ہمشہ کہ احتجاج بہ بی۔ تو بالاچی میت ما زرت و اتکیں چوک سرا ادا نشتیں۔ آ پدا دومی کہ نوجوان آہوں ہمے ٹیما معلوم بو کہ سیف امید آپسر نوجوانے۔ تو پدا دوبارہ ما آئی واسطہ ہم شتیں کہ شما کارے میتا بالاچی میت کرا ایر کنے و شما بیارے گوں سپورٹ کنے، انشاءاللہ درہیں بلوچ گوں شما گونے گوں۔ تو آ چون پریشانی شکار تا، منا اندازہ ہمے بو کہ بالاچی میت کہ چوک سرا سر بوتا، گوں سر بوگا واجکار پدا اتکگاں اسپتالا او سیف امیدی فیملی ء ہم دھمکی وغیرہ داتگا تو کہ شمارا میت فوراً برگی و تدفین کنگی، ایشی چوکا ہچ وڑا مہ برے۔ پرچہ ما ہمودا کہ اوشتاتگ تیں اے ٹیمبا چو مشکوکیں دو سے گاڑی ہم اتکو، گوں فیملی مردماں مختلف طریقے گپ جنگ ء کوشش ہم کو۔ تو من اندازہ بو کہ آ سک انڈر پریشر آں۔ آ دگہ دوئیں نوجوان و اے ٹیمبا تک معلومات ہم نہ بوتگا، عبدالشکوری آ دومی نوجوان ہے۔ باقی سیفی کہ معلوم بوتگا، سیف فیملی ء بارہ ہمے گو کہ جی ما کارنے چوک سرا شما برے، بلے ما کہ انداز دیتا من چارے پریشان آں۔ ما چوک سرا کہ اتکیں تو ہمارا معلوم بو کہ آ برتگے اودا جنازگاہ قبرستان نیمگا، ہما گو برتگے۔ بالاچی تاحال چوک سرا موجود ہیں، دھرنا جاری ہیں، چار روچ پورا بو، پنچمی روچ سٹارٹ بوگا ہیں۔ مطلب، شہید لاش شمار گون ہے، اود چوک سرا نشتگ تنیگہ سی تک ہمے دیم پروگرام شمے چی ہیں؟ بلے اے گپ و کلیئر ہیں، ظاہر ہیں کہ درہیں گندگا انت کہ سی ٹی ڈی جتگ ات، سرکار کرا اے ثبوت استاں۔ گوستگیں روچا من سوشل میڈیا دیستگ کہ ڈپٹی کمشنر حسین جان و اتکگ گپ و رپ کنگا۔ گڑا سیاسی پارٹیانی اودے چیئرمین ہیں، میئر ہیں یا کہ ڈپٹی کمشنر ہیں، ایشانی چے گوشگیں؟ مطلب، اے و ثابتیں چیزے، گڑا اے ایف I R دیما برگا یا آیانی گپ و رپ چی آں؟ اصل واجہ مسئلہ ادا ہنو ایف I R جند توکا پیداگیں کہ تانا ایف I R راضی نہ ایں، پرچا کہ بالادست طبقہ کہ ہستیں، سی ٹی ڈی یا فورس کہ ہستیں، اے کم کہ چشانی وس واکا بستریں چیزے۔ ڈپٹی کمشنر صاحب ہم دوشی اتکگا، چیئرمین ڈسٹرکٹ کیچ آ ہم اتکگا، دوئیں موجود تاں۔ اشانی گوشگ ہمیش کہ ایف I R be و ضرور بی، ما کارے شمارا دینے، گڑا شما پاد بیائے۔ بلے تنگی تک ایف I R واسطہ وجہ ما کہ شتیں عدالت دیما، بلائیں احتجاجی ہم ما ریکارڈ کو۔ ما ادا عدالتا کہ سر بوتیں کیس ہیئرنگا زی روچا، پرچہ کہ اولی روچا کہ بالاچی کیس ہے۔ ما تانہا شتیں۔ جی ہو۔ پدا اے اصل ای وڑ بو کہ بالاچی میت کہ ما چوک سراو، ما تانہا شتیں کہ درخواست دیں، ایف I R درج کنائینے، فورسزانی خلاف سی ٹی ڈی ہمیں کہ ذمہ دار ہستاں۔ ما تانہا شتیں، گڑا تانہا بار بار ہمیں گوشگا تا کہ درخواست آ بارے ما جست کنیں، بردے افسران جست کنیں، ایس ایچ او صاحب گوشی ڈی پی او جست کناں، ڈی پی او صاحب گوشی سی ٹی ڈی جست کناں، فلانی نو ہر یکی تو بردے بہانے کنگا ہیں۔ گڑا میں درخواست نہ زو۔ من مایوس بوتیں، ایدگہ روچا پدا صحبا ما عدالت تا رجوع کو۔ گڑا فیملی جند بالاچ ناکو موجود وت عدالتا شو، اودا کیچ بار تعاونا چہ آہاں یک درخواستے لکھت و جمع کو۔ تو درخواستا چہ بعد پدا زی روچا ہیئرنگا کیسے، بالاچ کیسے، ہمیں درخواست کہ جمع بو۔ اے درخواست پدا ہیئرنگ کہ بو، گڑا ما میت ہمراہیا عدالت دیما شتیں۔ اودا کہ من نشتیں، اے واجکار پدا الگ جذباتی بوتاں، گوشتے کہ واجہ جج صاحب جذباتی کہ شما عدالت دیما اتکگے، عدالت ڈسٹرب کتا۔ او اے وڑیں ٹیم باگ ہم شمارا درخواست فیصلہ یا بدیاں، شما پدا ہمشی عام مہلوک ہمشی سمجھی کہ نوں ہرچی کہ بی نوں انچکہ مسئلہ بی عدالت دیما برو بنندو، وتی کیس جوابا بگر، نوں یک روایتے جوڑ بی۔ ما پدا آنی کرا ہمے گپ ایر کو کہ واجہ جج صاحب چیا وتی توہین سمجھگا ہیں کہ ما عدالت دیما اتکگیں بے عزتی سمجھگا ہیں۔ جج صاحب دیما 21 تاریخا کہ نوجوان پیش بوتا، پدا آ شہید کنگ بوتا، اے معاملہ ء جج صاحب ایشی وتی شرمندگی محسوس نہ کن، میں عدالت آئے گا شرمندگی محسوس کن۔ انا ء مسئلہ بہ گئے عدالت ء واجہ۔ بس انا ء مسئلہ واجہ کہ میں انا ء مسئلہ عدالت ء انا ء۔ شما گڑا چو آ گوشگا تا کہ شما بس عدالت دپا دور آئے، ما شما را شما درخواست جج صاحب داں۔ ایف I R باں۔ ما گو ٹھیک ہے، واجہ ما اگر سیڈی آ رہیں گڑا کہتے ہیں، گوشی بس شما چہ عدالت جند دپا دور ہے، 5 فٹ فاصلہ ہم بنندے، شما را شما درخواست رسی۔ خیر، ما تا دیر انتظار کو کہ واجہ مارا بدے تاکہ ہچی نہ بو۔ گڑا لاسٹ مارا تقریباً 4 یا کہ 5 ٹائم آ ہمیں جوابات چہ عدالت تا کہ جی درخواست تانہ رہ دیگ بوتا، شما ایف I R تانہ ہنو فوراً شما دستا داں، شما روانہ بے چمودا تانہ چی وتی ایف I R چست کنے نون درنگا حاضرے۔ اے جواب کہ ات ما چارے بلائیں عدالتی ء چہ جواب کہ اتکا، نوں فائنل لازم درخواست تانہا سریں۔ ما ہیر چدا چہ ڈائریکٹ درنگاہ شتیں، پدا واپس اتکیں تانہا جی کہ شو درخواستی اتکا ایف I R مارا بدے۔ تانہ والے پدا ٹال مٹول شروع کو کہ جی ما پہ جج گوشگا ایف I R کاٹت نہ کنیں، ما وتی لیگل ایڈوائزراں جست کنیں۔ تو ما ہمے گزارش بار بار ایر کنگائیں کہ آخر لیگل ایڈوائزر ء پاور ء مستریں یا جج ء مستریں، جج ء نیمگا کہ درخواستے اتکا، شما ایف I R ء کاٹ ء بدے تے مردمانا۔ تنگی تک خیال ہمشیں کہ ایف I R ء جند اشانی لیکگ نہ بوتا، منی اندازہ ہمشیں۔ پرچہ تنگی تک ہچ وڑیں ایف I R چیزے دیما آرگ نہ بوتا۔ عدالت ء نوں واللہ اعلم عدالت ء درخواست داتا نہ داتا، اے ہم یک بحثے بوت کن، عدالت ء جندا چی چمودا گوں ما غلط بیانی کنگ بوگا ایں۔ یا کہ عدالت یکے وا قصہ مطلب یک ایو نیکسٹ آؤکیں پیشی ہوں بوگی ات نے، یک برے کہ پیش کرتگ ات، یکے وا ایجنٹ کہ سی ٹی ڈی دستا یا آئی نیکسٹ پیشی ہوں جی، جی، عدالت آئی ہوں منتظر نے، پدا مرد بالاچ جند ڈنا شہید کنگ بوتا۔ گڑا نوں شما ایف I R ء کئی نام ء کنگ ء آیاں؟ سی ٹی ڈی ء یا کئی چے نوشتہ کنگ ء آیاں، کئی سرا؟ جی، آئی توکا ایشیں کہ سی ٹی ڈی ء ہمیں کہ ذمہ دار ہستاں کہ آ، مطلب، آر او بوت کن یا کہ تھانہ ایس ایچ او یا کہ لاک اپ انچارج یا ہما انچارج کہ اے دوران ء اودا موجود بوتا کہ پرچہ کئی حکما چے لاک اپ پچ کنگ بوتا، لاک اپ پچ کئے کتا، پرز ذمہ دار کئیں۔ اے ہم لہتیں چیزاں گوں۔ پدا آیانی گوشگ کہ ما ایشرا برتا گوں اودا کہ مارا نشاندہی کن، تہنا ادا اے جنگ بوتا، سے آ جنگ بوتا، دگہ کس نہ ٹپی بو نہ جنگ بو۔ نو ہمے اصلا عجیبیں چیزے وجہ، ایک جاگے شتگاں مردم ساریا سہیاں، اشان جناں سے چاہاں، او باقی واجکارانی جندا ایجنسی ہیں یا کہ سی ٹی ڈی ہیں، ایشاں ہچ نہ بی۔ اے نو ایشاں باریں جما سی ٹی ڈی ء جادوی گون بوتا یا دگہ قصہ اے۔ تئی نظر علم ء تو چشیں چیزے ہستے کہ سی ٹی ڈی ء کدی بلوچستان ء تہا تہنا کیچ ء گپا نہ، فرض کن کوئٹہ دگہ جاگہ چشیں ملزمے وڑیں گتا آرا عدالت ء پیش کرتا کہ سزا بوتا پدا؟ یا صرف انکاؤنٹر کرتا؟ ما صرف انکاؤنٹر۔ چیزو ساری چونا یا ایشاں کہ اغوا کتا، انکاؤنٹر کتا، دور داتا۔ اے منی خیال ء اولی کیس ہے کہ عدالت جندا نوجوان آرگ و پیش کنگ بوتا۔ مطلب چوشیں نہ بوتا کہ پدا سزا بوتگا نا عدالت نیمگا چہ تنی سی کہ آرتگی عدالت سزا داتا، پدا جیلاں شتگاں۔ نو، چدو ساری اے وڑیں قصہ نہ بوتا کہ عدالت ء بیئے تو پدا، ہاں، یک دو نوجوانی قسم اتکگا کہ شاں عدالت ء آورتگ و پدا سنٹرل جیل ء راہ داتگاں۔ بلے انچیں استاد مردم پچ دراہ بے گناہ اشانی کرایاں۔ بلے اے قسم واقعہ نہ بوتا کہ عدالت ء برے اتکا پدا دوبارہ اے ہیرنگ واسطہ ڈیٹ دیگ بوتا، جسمانی ریمانڈ اشانی کرا بوتا، پدا اے لاش بہ کپی، اے قسم واقعہ نہ بوتا۔ نی گڑا چی پروگرام چی ہیں؟ پچے یک گپے ساری ء، چوش کہ ما اے نوکیں گپے نہیں، حیاتی قصہ بوتگ ات، پدا اے دگہ دوسرے کیس بوتگ ات، کیچ ء خالی اوں گپاں کہ گونڈوانی چہ بگر، زالبولاں چہ بگر، درا آ ہوشاپ ء آؤں شتاں کوئٹہ گورنر ہاؤس ء دیما۔ نوں اے سلسلہ تنکتیں چلی، ہفتگے سرا مرچی منی زاگے کشی، منی گوہار کہتیں گوں لاشاں نندی، اے تک دو سے ہفتگ روت، پدا ایشرا یکے کہ دلاسا دنت کہ حساب ء پدا دگری کیت شروع بی۔ ایشی فائنل حل ء بلوچ یا کہ نشتگیں مردم تنگسی نہ مارگا ہیں کہ مارا یک انچیں حلے کنگی کہ ہچبر مبی پدا۔ منی اندازہ ایشی کہ ریاست ء وتارا حالات و خراب کنگ وت لوٹی، پرچا ہی فوج ء بہانے بہ بی کہ آ حالات خراب انت تو ادا فوج ء راہ داں۔ بلوچستان ء حالت ء و اے واجکار شر کنگ نہ لوٹاں۔ پرچہ یکے تو یک چیزے بچار، یکے جاگہے کہ روت، ادا حاکمی کاں ذہنیت ء سمجھی۔ انگریزاں گزٹیئر کہ لکھتا، تو یہ بچار ہر یک علاقہ یہ، قوم یہ، قبیلہ یہ، اودے کہ آبادی ہیں، آہی بارے ٹوٹلی کہ آہی معاش ذریعہ چیاں، آہانی زندگی چون گوزگائیں، علاقہ تعداد، کجام کجام قبیلہ اے علاقے آباد ہیں۔ ٹوٹلی اے چیز انگریزاں نوشتہ کتگاں، تاکہ باندا روچ اگاں ما یکے دست جنگ بلوٹیں یا علاقے قبضہ کنگ بلوٹیں، ساری آ چہ ما زانیں کہ ایشی کمزوری کجام کجام کمزوریاں، کجام وڑا ما اشترا قبضہ کت کنیں۔ اے وہ ایکسیڈنٹلی انگریزانی غالباً یا کہ واجکار ہستاں، لابی، انٹرنیشنل گروپس، گینگز، آہانی خواہش ء ادا کہ یک پہ وتا یک مورچہ جوڑ کنگی ہے، وانچو ایکسیڈنٹلی جوڑ بو۔ نوں مئے رشتہ وہ ہنچینانا کہ ما آہاں نزانیں، آ مارا نزاناں، یکا دگرے نفسیات ء چہ ما ناواقفیں۔ نوں آ ادا کہ پنجاب ء چہ کجام پلانی کہ گونے کا بلوچستان ء کاں، اے نزان کہ ادے رزلٹ دگری، اودے دگری۔ اے تنگے اے چیزاں نہ سمجھی، پنجابی ء تو دبائنے آ دبی۔ بلوچ ء تو دبائینگ لوٹے، آ گیشتر سرکشی کاں۔ مڑی گوں دعویٰ کاں۔ چو آئی وڑا نہ دبی، ایشاں ہما خیال و ہما سوچ گونے ادا اتکگاں۔ او ایک تاک، بلکہ ما ہو سکتا ہے، سوری، ایشاں اگر چوشیں کیفیتے بہ بی کہ دبائینے نے، اے دباں، خاموش باں، جنگ نہ کناں۔ بلے چیزا سمجھگا نا کہ ادے حقیقت گراؤنڈ چونے الگ ہیں، چاگ و مختلف ہیں۔ نوں ادا لوگ لوگا بنن، بجان، دور دے، اے نوں ایک انچیں قصہ ہیں کہ منا نہ لگی کہ بلوچستان توکا اے آس کہ ایشاں روک کتا، اے نوں کمتری نیمگا برو، ڈائلاگ نیمگا چہ قصہ بی، پرچا اے سک قصہ دور شو۔ لوگ لوگا ہنوں لاش کپتا۔ مئے گوشی کہ یکے اگو خاندان اگا دشمنی بی بی، آ دیر آ تک آ چیزا بے حال نہ کاں۔ دو فیملی وت موتا جنگ کاں، قصہ سالانی سال چلاں۔ نوں اے وڑیں صورتے کہ بلاہیں علاقہ ء، بلاہیں بلوچستان ء تو گپتا درہیں لوگ لوگا لاش دور داتا، اے چو آسانی ء معاف بکناں۔ منا نہ لگی کہ ذہنی طورا بلوچ ریاست ء قبول بکاں۔ ہچ صورت ء نہ کنتے۔ آ دلا نفرت ء داری یا ظاہری طورا کہ استیں عملے کاں، چونکہ کم برال چاہی دوری دا اے کم بوگ ء وڑا نہیں آت۔ دیمترا رو، مزید رو، پرچا واجکارانی جند اگاں آہاں بلوٹتیں، علاقہ آس تو چون روکو، مردم و آرام و زمین تاں۔ ہمے علاقہ بوتا، ما ادا آباد بوتگیں، گشتگیں، ما تربت ءَ تا کوئٹہ ءَ شتگاں، من اینچکیں پریشانی ہم نہ بوتا۔ روڈ کچا بوتا، 10 گھنٹہ ءِ بجائے بلکہ من 3 گھنٹہ جتا، بلے منی ذہن سکون بوتا۔ مرچی منا تو روڈ پکا کتا، 10 گھنٹہ ءِ گے، بلے 10 گھنٹہ ءَ ہمینچو پریشانی ءَ گوزی کہ ہمک 4 فٹ سرا ما اے مورچیان گنداں، منی ذہنی کیفیت مزید ترندتر بوان بی، جذبات مزید گیشتر بوان باں، دل نفرت مزید گیشتر بوان بی کہ بار بار ما ہما مردما گنداں، ہر سر 10 منٹا منی گنداں کہ بلوچانی لوگا لاش دور داتا، لوگ لوگا لاش دور داتا، ہر 15 منٹ سرا منی گناہی ملاقات بی۔ چوشیں کیفیت کہ بوتیں، ایشی وترا اگر اے ماہ یا منا وتی دیما میاری، من ایشی خیالات نہ باں، من دنیا دگہ خیالی آ باں۔ بلے اے منا 5 منٹ سرا کہ منی دیما گوزی، نو منا 5 منٹ سرا خیال کے۔ ایشی یکیں صورت ہستے، ہنو جہاں تک من بگوشاں، یکیں صورت ہستے، آ تو خیر نہ مری۔ کم بوگے یکیں صورت ہستے کہ ایشانی ایف سی گوشے یا کہ ایدگہ ایجنسیز آں یا سی ٹی ڈی ایں، آرمی ایں، اے واجکار جند بلوچستان ءَ یلہ بکنن، بلوچستان ءَ لیویز و پولیس ءِ حوالہ بکنن، منی خیالاں چہ آرمی ءِ ہنونیں واجکارانی ءَ اے حالات بلوچستان ءِ بہتر باں۔ بلوچی ماحولے کہ بی حالات و بہتر باں۔ ایشانی موجودگی ءَ منا نہ لگی کہ حالات بہتر بباں، گندتر باں۔ مزید ایوا خطرناک نہ لوٹاں اے چیز ءَ بکل تئی انچش کہ گوشگ ءَ کہ اے آس کشگی ہوں نہیں، بلے ہما لہتیں چیز ہستن کہ فرض کن تئی سی ٹی ڈی ءِ فورس ہیں کہ اے چو ناجائز کنگا ہیں۔ یک حدی تب لہتیں تو کم و باز کہ مخلوقات گپ کن، کم و باز در کیت ہیں، کم و باز آئی اول سر چے کو یک ترس پورے ایڈورٹائز کو نا۔ چوشیں ما انچیں علاقہ ءَ تہ نشتاں، چونکہ تو گپ جن، ما وت سفراں شتاں، گڑا شپاں در اتکاں عموماً، گڑا کہ موسم ءِ وجہ چہ شپاں نوں تو روچا در اتک کرت نہ کنے نا، حالت ہنچوش اتاں کہ ہر یکے ءَ را تپنگے بڈا، ہر یکے ءَ تئی راہ ءِ سرا ایں۔ نوں اے وڑیں حالتانی تہ نوں بلوچستان ءِ تہ تو چارے کہ انوں کہ زندگی ءَ را گتا انچو مفلوج کرتا کہ ہچ تو ہر نیمگ ءَ چہ تو بے وس ئے نا۔ نوں پدا تو کہ مرچی تو کمو احتجاج کنے، مرچی کمو در کنے، فرض کن، اے وڑیں کہ زندگیں چیزاں ثبوت ہے نا، فرض کن بالاچی کیس ہیں کہ عدالتی، ما اے نہ گوشاں کہ فرض کن بازیں کہ برتا چیروکائی دور داتا، دگہ بازیں گپ نہ جتا، بازیں کہ جنگ بوتا و کسا ہچ نہ گوشتا، بلے اے حد تک کہ تئی گسے تہ دراں کروچی یا کہ گوشاں بری، اور اے حد تک کہ ترا مطلب بار تو عدالت ءَ پیش کن تو پدا ہم کہ ترا کشی۔ نو اے وڑا سیاسی پارٹیانی نیمگا، میر و معتبرانی نیمگا چوشیں یک چین، یک وت ما وتا یک تپاکی، یک لائنے جوڑ بکناں کہ سی ٹی ڈی ءَ کم از کم اے حد تک کنٹرول، کساس ءَ تک کنٹرول کو کرت بکناں۔ اے وڑیں چوشیں پوزیشن راہ در نہ۔ اصل وجہ اے ادارہ بے لگام آں۔ خاص کر ہرچی کہ گوں ایجنسیاں لنک ہستاں، اے ادارہ اے بے لگام کتگاں۔ ایشانی کنٹرول کنگ چو گران ہے، ممکن ناممکن ہے بلکہ۔ پرچہ ایشاں کے کنٹرول کاں؟ ملک ہما بے تاج بادشاہ تو گوشے نا، ہما ہاں۔ ہنو لاپتہ افراد ہے کہ مسئلہ بیگواہیں مردمانی مسئلہ ہے، گوستگی رندا کہ میں وزیر اعظم صاحب ءَ را جست کتگ اے معاملہ ءَ، قصہ چی ایں؟ گڑا گوشی کہ ما ہما کہ ادارہ ہستاں بالادست، ما ہماہانا جست کناں۔ پدا کسے ایشورا، مطلب وزیر اعظم ءَ چہ سربر ہم یکے ہا کہ وزیر اعظم رو آئی جست کن لاپتہ افراد قصہ ءَ کہ مردمان بیارے، چون کنے وزیر اعظم آہاں ریکویسٹ کن۔ اے وجہ ہم بے لگامیں ادارے ہیں، سی ٹی ڈی ہیں، سی ٹی ڈی نام ءَ ایشاں یک فورسے کتگ کہ پولیس ءَ نامے بدین۔ کہ پولیس سیم بدان، تاکہ عام مہلوک ہم کہ گوشی، پولیس ادارے کم و تنخواہ گیشتے کت کہ عام مہلوک ءَ تا لالچ برسی برواں۔ چیزی بلوچ ہم اے دوران نادان یا ناسرپدی ءَ اے شتاں سی ٹی ڈی ءَ بھرتی بوتاں گو تنخواہ ءِ لالچ بوتاں یا چی کہ بوتا، بلے ایشان ءَ اود ویلیو نہیں۔ اصل ویلیو ہما ایجنسیانی ہے۔ ہما کہ پنجاب سائیڈ افسراں یا کہ واللہ عالم چیاں، ہما ہندرا اے صرف برائے نام اودا پہ تنخواہ یا نشتگاں، ایشاں معلومات تک ہم نی کہ بوگا انچی۔ ما مثالے کسانے دیاں، واجہ ہم نامہ نگراں میں بالاچ شہید ناکو گوشی کہ ہمیں دوران کہ بالاچی لاش کپتن من واجکاریا، سی ٹی ڈی ذمہ داریا، افسریا کہ بلوچے۔ ما ہمائی ءَ رابطہ کتا کہ واجہ اے بالاچ ءِ لاش کپتا، اے شما آورتا زی عدالت ءَ پیش کتا، لاش مرچی نوجوانے کپتا، گڑا اے افسر صاحب ہم نوکی بزاں لوگا چہ وابا پاد اتکا۔ من ءَ گوشتہ کہ منی قیدی ایں، تو چونیں ناسرپدیں گپ جنگا ئے کہ بالاچی لاش ءَ دور داتا، بالاچ عدالت ءَ جی پیش بوتا، بالاچی لاش ءَ دور دیاں۔ افسر من آں، منی قیدی ایں، سوال پیداک نہ بی۔ پدا اے واجہ گوشی من ءَ انچو گوشتا کہ مطلب تو تعلیم یافتہ مردمے، تو چوئے گپا جنگا ئے کہ مردمے عدالت ءَ پیش بوتا، پدا اے لاش دور دیگ بی۔ نوں آدشی کہ افسر صاحب جند صحیح نہیں کہ سودا منی لاک اپ پچ کنگ بوتا، قیدی جند برگ و دور دیگ بوتا، اے واجہ بلوچیں افسر صحیح ہم نہیں۔ اے اودا کہ رو اگاں تفتیشے ہم بکنن نا، اے افسر صاحب تفتیش کنگا ایں، کشا اگاں ایجنسی یا کہ پنجاب سائیڈ افسرے موجود ایں، آ باقاعدہ شاں ہکل دیاں کہ تو پادا تفتیش من کناں۔ انویسٹیگیشن من ایشان اصل سی ٹی ڈی ءَ را ہمے ادا، ہمے کہ گوشن کہ چیرکائی ءَ ماورائے عدالت قتل کہ گوشنتے کہ مخلوق ءَ تر اغوا کن برو پد پکش دور دے۔ ہمے مخلوقاتانی گپانی وجہ کہ بازیں گپ بوتاں ایشا نوشاں ہمیشہ را کمو قانونی رنگ ءَ دا مردمان کشگ ءَ کشگ ءَ یا شہید بھی کنگ ءَ وتی کار ءَ کنگ ءَ یا نام ءَ آئی دیگ ءَ انت کہ ما نیاں نا۔ درائیں چیزاں زانگ ءَ کہ پاکستان ءِ تہ ءَ کے کجام ڈپارٹمنٹ ءَ چلائندگ ءَ، کے دست کجا ایں۔ اے وا نی من ساری ہمے گپ ءَ اتاں کہ فرض کا یک مئے معاشرہ ءِ تہ ءَ ایشاں یک ترسے آت انٹروڈیوس کو، باقاعدہ ایشرا ایڈورٹائز اش کو۔ مطلب پیش ءَ چوش نہ بوت کہ یک جرات نہ بوت کہ یک علاقہ ءِ تہ بروت کسی ءِ سر عام یک دکانی دیما روچ ءَ چار مردم ءِ تہا یا پنچ ءِ تہا یک دزی بکن، پرپٹی ببا، یک دگہ کارے بکن۔ نی وہ یک مردمے کہ علاقہ پچار انچیں ترسے کرتے کہ کس ءَ را گوں کس ءَ کار نے، ناکوزاک ءَ را گوں ناکوزاک ءَ کار نے۔ نو اے وڑیں حالتاں آہتا دیما کرتنت کہ مرچی اگاں ما گپ مکناں کہ سی ٹی ڈی ایشانی سرا کہ عدالت ءِ تہا انت تو کشگا انت تو شہید کنگا، اگاں ما گپ مکناں گڑا کدیں گپ کناں نا؟ اصلا واجہ ایشی مستریں مصیبت ہمشے کہ من چو ساریا گوں تو گپ جا، ایشاں اے بیم کہ ادا مردمانی دلا دیگ ءِ کوشش کو، ایشانی خیال اش کہ ما اے مردمان دبائینے اے دباں، بلے ہنچو کہ من ترا گو بلوچ ءِ مزاج مختلفیں الگیں۔ آ چوشیں چیزاں نہ دبی، سرکشی کاں و رزلٹ ہمے گندگایاں۔ ایشاں اے کہ تو گوشے کہ دزی ءِ اے وڑیں قصہ، اے ہم پدا ایشانی داشتگیں مردماں کہ چہ بلوچاں ہنو یک اگر گنشاں کاراں ایں، سنٹا آزمان ءَ کہ جی مفت سورسیاں نا۔ اے قسم واجہاں پدا کسان کسانیں کار پرمایاں کہ مہلوکات ءَ بیم بے چشاں بترسی کہ واجہ ایشانی بارے ءَ گپ مجنے، لوگ لوگا پرچاں ورک کناں۔ بلے ایشانی اے کہ کار دندا ایں، اے الٹا ایشی دگہ رزلٹ پیش داشت نا، آ چیز کہ آہاں لوٹے، آ در نیاد۔ مہلوکات ءَ دبائینگ ءِ کوشش کو، بلے دبگ نیست نا، سرکشی بو۔ ہاں، ہمے بو، اے نوں اے چیزا گندگا آیاں کہ ما یک بلاہیں عرصہ ءَ تک جلسہ، جلوس، اے قصہ ختم بو۔ ایشانی خیال ہمیشہ کہ مہلوکات دبے تو نیشت۔ بلے جلسہ و جلوس اے قصہ کہ ختم بو، آ قصہ جند دگہ نیمگے شروع بو نا۔ پرچا عام بلوچاں ہمے گو کہ ادا پہ جلسہ و جلوس ءَ ہچی نہ بی نا۔ اے جلسہ و جلوس ءِ زبان ءَ سرپد نہ باں۔ آہاں سرپد دگہ نیمگے دا۔ نوں چا نیمگا ہمشانی وار، الٹا ایشاں کہ بیم مئے دلا دیگ ءِ کوشش کو، نوں وت ترس ءِ آماچاں۔ نوں ایشانی حالت ایشی، اے شپا کیمپاں کہ وپساں، کیمپ ءِ دپا دو سپاہی نندی، پولیس ءِ یا لیویز ءِ یا شی کبل کاں، او دپے نوں بلائیں کیمپا توکا اے ایف سی و آرمی ءِ، اے دوئیں لیویز ءِ یا پولیس ءِ سپاہی گیٹا سجیں شپا پانگاں گاٹ دیاں۔ اے دوئیں واجہانی ڈن ءَ کہ گاٹیں آ لیویز ءِ دو سے سپاہی، اے مئے کیمپانی صورتحال ایں۔ مطلب ایشی کہ ترس پدا شت و ہمشانی جند ءِ دلا پتے۔ مرچی ایشاں چہ بلوچا چچو کہ ترسی، بلوچا چشی مرچی چو نہ، اصلا چونا ایشی کہ یک کے تو گندے تا حدا گیش دبانا کوشش کنے نا، آخر سرکش جوڑ بی۔ شروع ءَ کہ اتکاں ہر جاگہ کہ ایشانی گاڑی ہم بگوستیں، آ مردماں ترسے کہ واجہ پوجیاں گوستاں، واجہ پوجیاں گوستاں۔ مرچی کہ نوں جاگے گوزاں مہلوکات پشتا شہ کلاگو ہنگی، پشتا شانی سیٹی ہم جاں، مذاق کنن بے۔ اے وت شرمندگا نوں روڈی اگاں جاگے گوزگا آیاں، 120 اسپیڈ ءَ چہ بازار توکا گوزی کہ ما جاگے گو یک ٹچ مبان دگہ مصیبت من سرا مبی۔ ترس نوں ہمیشی دلا الٹا پتیٹ۔ چی مارا ترسینا کوشش کو، مرچی وت دل ترکیں۔ کیمپان نشت نہ کن۔ آ ترس انت کہ تئی اسپورٹس کلبانی تہا بھی گون انت گوں، تئی سورانی سرا بھی گون انت گوں، تئی مطلب مسیتانی تہا گون انت گوں، ہر جاگہ ہمے ترس انت کہ ہر آرتے تہا ہواری کرتا۔ بلے دگہ یک گپے ایش انت کہ انی فرض کن ایش انی پروٹسٹ یک گون انت کیچ ءَ۔ شما چی نوں آخری شما پروگرام چی انت؟ شما کوئٹہ نیمگا رہی، شما ارادہ چی انت؟ مئے ہنو مرچی شپا تک کہ خواہش است سنگتانی، پریس کانفرنس ہم کمو دیر ساری مئے سنگتاں کتگا۔ خواہش ہمشی کہ دیمترے پلان کوئٹہ ءَ بہ بی۔ و باز سنگتانی گوشگ کہ کوئٹہ ءَ چہ دیم تا اسلام آباد ءَ ہم برے۔ اے ہم پلان ہستیں، بلے ایشی اعلان ءَ 24 گھنٹہ ءِ توکا انشاءاللہ کنے۔ باندا یہ ٹیم بیا لاسٹ تقریباً کوشش کنے کہ میسج سر بہ بی عوام ءَ۔ فی الحال ایشی کہ مرچی کم ما 24 گھنٹہ داتگاں، باندا شٹر ڈاؤن ءِ اعلان ہم کتگا۔ 24 گھنٹہ بعد ما اعلان کنے، اگر مسئلہ ادا حل بو ٹھیک، نہ بو گڑا دیمترا رے۔ پرچا چیزے مطالبات ہستن کہ آ گوں وفاق ءَ متعلقہ ما زانیں آ ڈسٹرکٹ ءَ حل نہ باں، آ و خیر ٹھیک ہے۔ بلے ہما کہ دستی چیزاں تنگی تک ہما نہ بوتگاں۔ ما یک ایف I R واسطہ نشتگیں، جج صاحب ءِ لیٹر گوشی اتکا تھانہ سریں، تھانہ نیمگا ایف I R نی مارا سر نہ بی۔ بار بار معتبرین کسے راہ دیاں کہ وجہ مردم گوشی ایف I R تیار ہے، ما زورنی و کائیں۔ پدا مارا جست کناں کہ وجہ بزورنی بیائیں۔ ما وجہ گوشگاں کہ بزورتے بیائے، ما بزانیں کہ مردمانی خلافا کاروائی بو و بزورتے بیائے ایف I R ءِ مردم بگنداں، بزاناں کہ واقعی آ مردمانی خلافا کاروائی بو۔ نو دیمترا مردم سوچی، تنگے تک ہم اولی سٹپ جن نہ بوتا۔ ادا عام مردمی غریبی ایف I are be, آئی لوگا دمانا چاپا بی، اگر جاگے کنڈیا چیریں، آئی در کجا نہ کجا گیجاں۔ ای افسر سی ٹی ڈی ءِ کہ درستانا معلوم ہے کہ کجا آیاں، اشانی دا جنا گران تو نروے ادا چاپا نہ جنے۔ حالانکہ کسانی ڈیمانڈ ایف I R کا مردمان پہ دکاری کنے نہ کنے، پہ مردمانی پیش دارگ واسطہ بیار دو مردم تا لاکپیا بند ہوا بکن تاکہ ما بزانیں کہ تو انچکا و سرتے نا۔ تنگے تک وہ ہچ تو الف جندا سر نہیں۔ ایف I R جندا کہ کنگ تیار نہ انت، تو باقی کاروائی کجا بی؟ کئی سر کاروائی کا؟ ایف I R جندا راضی نہیں۔ بلے ہما گپ راست گوشتگی نا کہ وانندہ مردم یا گڑا تو عدالت بوت، گپاں کے زوری کہ عدالت پیش کرتا تن پد نہ کشنتے کہ شہید نہ کنا، دور نہ دیاں۔ مطلب ادا ہر چیز بی نا، ادا ایشانی ہر چیز بی، مطلب ہر چیز بی۔ عدالت پیش ہم کنے و پدا لاش دور دیگ بی۔ جی، او، منتوار تئی آہتے مئے وہد ہم دلاس بہ گئے۔ تئی لک لک منت اور مئے دعائیں کہ شما وتی جہد ءَ کامیاب باتے اور یک ہمے احساس ءُ مارشتے کہ قوم ءِ تہا استیں کہ قومی جذبہ کہ سجیں علاقہ، مطلب درہیں چیز اے استیں، نہ تہنا پارٹی ءِ نیاں، ہما چک پیسر گو، نہ کہ یک علاقہ ای اگاں ایش درسانی آں، مطلب یکیں بالاچ نہ ایں در ہر روچ ایں، بلے ایشاں اگاں مجموعی صورت ءَ مردم مگیت تو اگاں ہلاس نہ بنت، کم از کم کمتر باں، گیشتر لپردگ بہ بی۔ قومی مسئلہ وجہ، قومی مسئلہ، قومی مسئلہ۔ در قوم اش بارے چیز بوگ لوٹی، پادایگ لوٹی۔ او الحمدللہ ہمراہداری کنگا یاں، کیچ مردم تربت اتکگاں او سیڑانی علاقے چہ مردم اتکگاں۔ او بازیں حدیاں تک ہمراہداری ہم کتا۔ ریلی توکا ہم شریک بوتاں۔ جی ہو۔ جی منتوار، سلامتی ہیں۔